یک گریبیں مردے ءُ جنے دور ماں کوچگ ءُ جنگل ءَ نندوک اتنت۔ آیاں ہدا ءَ یک بچکے چکے داتگ ات۔ مات ءُ پت ءَ وتی چک شرتریں علم ءُ زانت ءِ ہاترا وانگجاہ ءَ دیم دات ءُ چک ءَ 14 ءِ طبقہ جماعت ءَ انجینئرنگ ونت ءُ چکاس ءَ ہم سوبین بوت۔ ایشی ءَ چہ پد آئی ءَ سور ءُ سانگ کت۔ اول ءَ آ گوں وتی لوگ بانک ءِ ہمراہی ءَ وتی مات ءُ پت ءِ لوگ ءَ نشتگ ات، بلے زیت آئی ءِ جن چہ جنگل ءُ کوچگ ءِ زندگی ءَ چہ بیزار بوت ءُ وتی مرد ءَ را گوشتی کہ مارا شہر ءَ روگ لوٹیت، پرچا کہ نی من اے جنگل ءُ گیابان ءِ زندگی ءَ چہ شزاراں۔ مرد ءَ وتی عاجزیں پت ءُ مات ءِ بزگی ءُ پیری ءِ سرا ہم رحم نہ وارت ءُ جن ءِ اگلا کپت۔ وہد انچو گوزان بوت، مرد ءُ جن ءَ اے ملک ہم یل کت ءُ دیم پہ دگہ ملکے ءَ شتنت۔ بچک ءَ ہر وہد ءَ وتی کماشیں پت ءُ مات ءِ واستہ ٹیکی ءُ سوگات دیم دات۔ گڈسرا بچک ءَ ٹیکی دیم دئیگ بند کت ءُ وتی نازانکیں پت ءُ مات ءَ چہ شموشکار بوت۔ آئی ءَ ہر سال ءَ حج کت ءُ ہر حج ءِ کنگ ءَ پد آئی ءَ انچو مارت کہ یک آوازے آئی ءِ گوش ءَ گوشگ ءَ ات کہ تئی حج قبول نہ بیتگ۔ بچک ءَ وتی ہمے کسہ یک نیکیں ءُ پرہیزگاریں مردمے ءِ گورا برت۔ ہما نیکیں مردماں بچک شور ءُ سلاہ دات کہ تو المی ءَ وتی قبلہ ءِ پت ءُ مکہ ءِ مات ءِ چارگ ءَ برو۔ بچک پدا وتی بنکی میتگ بزاں ہما کوچگ ءَ اتک ءُ دیستی کہ ہر چیز بدل بوتہ۔ آئی ءَ سک باز کوشست ءُ جہد کت، بلے وتی مات ءُ پت ءِ لوگی شوہاز کت نہ کت۔ آئی ءَ میتگ ءِ مردماں جست کت، بازیں چست ءُ ایر ءَ پد آ گوشگ بوت کہ مئے بازار ءَ یک کوہنیں ءُ پرشتگیں لوگے ہست انت۔ آ لوگ ءِ تہا یک کوریں پیرزالیں جنینے ہست کہ لہتے ماہ پیسر آئی ءِ مرد ءَ وپات کتگ۔ اے پیرزال ءَ یک بچکے چکے ہست انت کہ باز سال ساری ءَ آئی ءَ اے ملک یلہ کتگ ءُ گوں وتی جن ءِ ہمراہی ءَ دیم پہ دگہ ملکے ءَ شتگ۔ چنچو بدبہتیں مردمے اے پیرزال ءِ چک۔ مرد لوگ ءِ تہا پترت، دیستی کہ منی مات گندلانی سرا انت۔ بچک ءَ اشکت کہ آئی ءِ مات چیزے گوشگا انت، گڑا بچک کمو نزیکتر ءَ اتک کہ مات ءِ توار ءَ اش بکنت۔ مات گوشگا ات، یا ہدا، من نی سک پیراں، چماں چہ کوراں، منی مرد ءَ ہم وپات کتگ ءُ منی ہاندان ءِ مردم ہم نیست کہ منا منی قبر ءِ تہا ایر بکنت۔ وہدے من مراں، یا ہدا، تو منی چکا دیم بدئے ءُ منی اے گڈی واہش ءَ پورا بکن۔